أسۍ آے سیٖر پٮ۪ٹھ حظ گٔے سوپور اَسہِ حظ اوس بٮ۪مار أمِس اوٚن اَسہِ پَلَستَر کٔرِتھ یہِ حظ نیوٗ اَسہِ ٹرٛیکٹَرَس پٮ۪ٹھ حظ آ واریاہ مُشکِلات جے سی بی آ تٔمۍ تُل نہٕ شیٖن کِہیٖنۍ تٔمۍ دَبووُے یوت شیٖن تُلُن نہٕ کِہیٖنۍ ہے فیل حظ فیل سورُے فیل آ اَکھ پیشَنٹ تٔمِس ووت برٛکھ سُہ وول حظ نایہِ منٛز حظ دارپورِس دِلیُن دارپور تَتھ اوسُکھ شیٖن تُلمُت دِلیُن دارپارِ پٮ۪ٹھ کٔر اَسہِ کٲم کوٚر اَسہِ گاڑِ وٲلِس فون تَتہِ پٮ۪ٹھ واتنووُکھ ژٕ بارہمولہ واریاہ مُشکِلات حظ واریاہ مُشکِلات حظ گژھان کِہیٖنۍ حظ وَتَے چھِنہٕ ٹوٹَل حظ بنٛد وَتھ شیٖن سۭتۍ حظ ٹوٹل وَتھٕے حظ چھِنہٕ کانٛہہ یَلہٕ اَسہِ چھِ واریاہ مُشکِلات گژھان بٮ۪مارَن حظ ہم یہاں پہ سیر جاگیر پرٹیکولرلی گرسیر کے لوگ ہیں ہمیں یہاں پہ بہت ساری مشکلات کا سامنا کرنا پڑ رہا ہے جیسے کہ آپ دیکھ سکتے ہو یہاں پہ ہم لوگ سارے ابھی نکل کے اپنے آپ ہی یہاں پہ روڈ صاف کر رہے ہیں کیونکہ ضلع انتظامیہ کا کوئی بندہ ہی نہیں آیا نہ آر این بی والے یہاں پہ پوچھ تاچھ کرنے کے لیے آئے انہوں نے ایک مشین بھیجی تھی اس نے کیا کہ اس نے سارا خراب کر دیا یہاں سے نہ ہم پیدل چل سکتے تھے نہ گاڑیاں لا سکتے تھے اس لیے ہمیں آج کیونکہ کل ہمارے یہاں پہ ایک ایپیسوڈ ہوا تھا ایک لیڈی کی وہ گر گئی تھی تو ٹائم پہ نہ پہنچنے کی وجہ سے اس کی کڈنی خراب ہو گئی اور آپریشن کر کے اس کی ریمو کرنی پڑی وہ کڈنی یہاں پہ کوئی سن لینے والا نہیں ہے ڈی سی بارہمولہ پریس کانفرنس کر کے بول رہے ہیں کہ ہم نے سارا یہاں پہ صاف کر لیا لیکن یہاں پہ آ کر گراؤنڈ لیول پہ اگر آپ دیکھو گے تو یہاں پہ کچھ نہیں ہوا ہے جیسے آپ دیکھ سکتے ہو یہ سارے یہاں پہ کوئی مزدور لوگ نہیں یہ سارے اسٹوڈنٹ ہیں اور زی عزت شہری ہیں یہاں پہ اگر آپ دیکھو گے یہاں پہ چھوٹے چھوٹے بچے یہاں پہ نکلے ہوئے ہیں سارے کے سارے لوگ کیونکہ ہمارے یہاں سود لینے والا کوئی نہیں ہے ضلع انتظامیہ کا کوئی بندہ آیا ہی نہیں ان کو شرم آنی چاہیے کم سے کم کل بولیں گے کہ ہم نے یہاں پہ روڈ سے صاف کر لیا اور ایسے ہی بلے نکال لیں گے شرم آنی چاہیے ایسے انتظامیہ کو کیونکہ کم سے کم اتنا تو سوچنا چاہیے تھا اتنی برف میں پیشنٹ اگر ہوگا تو وہ کہاں جائے گا کیسے لے جائیں گے اس کو ہم نے چار بندوں پیشنٹ کو کندھوں پہ لے جا کے یہاں پہ ہاسپٹل پہنچانا پڑا دریا کے ذریعے کیونکہ سب سے بڑا فیلئر جو کل کیونکہ میں نے خود ڈی سی صاحب کا انٹرویو دیکھا تھا انہوں نے بولا تھا ہم نے سارے لنک روڈ جو کنیکٹیویٹی ہے ہم نے کلیئر کر دیا لیکن کچھ کلیئر نہیں ہوا ہے جیسے آپ کے ساتھ سب جھوٹ ہے کچھ نہیں ہوا ہے آج چار دن کے بعد ہم خود بخود نکلے ہیں روڈ صاف کرنے کے لیے سارے اسٹوڈنٹس ہیں اور سارے زی عزت شہر ہیں یہاں پہ جہاں کہ سب کو پتا ہے کہ پہلے سے ہی پریڈکشن تھی کہ ہیوی سنو فال ہونے والی ہے تو آپ دیکھ سکتے ہیں لوگ لوکل لیول پہ نکلے ہیں اور بیل اٹھا کے یہاں پہ شین اس کو جو برف کو ہے ہٹا رہے ہیں یہ بالکل ایڈمنسٹریشن کی فیلئر ہے اور گورنمنٹ بھی لے رہے ہیں کیونکہ پہلی بار نہیں ہے کہ سنو پہلی بار کشمیر میں ہوئی ہوتی تو یہ تو ظاہر سی بات ہی تب لیکن پہلے سے ہی پریڈکشن تھی تو آپ دیکھ سکتے ہیں نہ پانی ہے یہاں ایک بیمار پڑا تھا تو اس کو ایک ناؤ میں یہاں سے کشتی کے ذریعے اس کو بارہمولہ پہنچایا گیا اس کے بعد اس کو سری نگر میں وہاں اس کی سرجری ہوئی ایمرجنسی تو بہت سی پرابلمز ہیں سمجھ سکتے ہیں کشمیر ہر ایک کشمیری سمجھ سکتا ہے کہ برف سے کتنی پرابلم ہوتی ہے لیکن پہلے سے ہی پریڈکشن ہیوی سنو فال کی تھی تب بھی ایڈمنسٹریشن نے کوئی قدم نہیں اٹھایا تھا پہلے سے ہی بالکل نہیں آیا اب تک کوئی بھی یہاں پہ کوئی بھی ایڈمنسٹریشن کا کوئی بھی آدمی یہاں پہ ابھی نہیں آیا ایک سنو کلیئرنس مشین آئی تھی لیکن وہ
جس کو کہتے ہیں کہ زڑ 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 والی نکھ بالکل وہ آئی تھی اوپر سے اس نے اٹھایا تھا لیکن آپ دیکھ سکتے ہیں کہ دب دب دبا دیا اس نے برف کو سر میرا نام ہے جاوید احمد بابا میں گرسیر کا رہنے والا ہوں اور آپ اپنی آنکھوں سے دیکھ رہے ہو ہمارے راستوں کی کیا حالت ہے اور ادھر ہمارا ایک نزدیکی گاؤں ہے اس کا نام ہے پیٹسیر وہاں ایک لیڈی کی ڈیتھ بھی ہوئی ہے اور لوگوں کو کتنی پریشانیاں ہوئی ہم ہی جانتے ہیں سر یہ کوئی جھوٹی رپورٹ نہیں ہے آپ اپنی آنکھوں سے دیکھ رہے ہو اور اس وقت آپ کا کیمرہ بھی اس کا شوٹ کر رہا ہے تو ہمیں صرف گورنمنٹ سے یہ اپیل ہے کہ آپ یہ بڑے دعویٰ کر رہے ہو کہ لوگوں کی خدمت ہو رہی ہے ادھر کشمیر میں ہم یہاں ڈیولپمنٹ کر رہے ہیں تو کون سی ڈیولپمنٹ ہے کل ایک مشین آئی تھی لیکن وہ مشین یہ وہ کباڑا تھی اس نے برف ہٹانے سے زیادہ ہماری مشکلاتیں اور بڑھائی سر ہمارے پاس کوئی نہیں آ رہا ہے ہم اپنی حالات سے خود لڑ رہے ہیں اور ہمارے گاؤں میں آج حل شریک کر کے لوگوں نے اپنی گلیوں کوچوں اور بڑے جو مین رستہ ہے اس کا بھی برف خود لوگوں نے اٹھایا ہے ٹوٹل گورنمنٹ فیلئر ہے گورنمنٹ جو وہ بڑے بڑے دعوے کر رہی ہے وہ ٹوٹل فیل ہو رہی ہے ڈسٹرکٹ بارہمولہ میں کی میں بات کروں گا یہاں پہ کم سے کم صرف چار پانچ مشینیں دکھائی دے رہی ہیں ٹوٹل ڈسٹرکٹ بارہمولہ اٹس اے ٹوٹل گورنمنٹ فیلئر ایز یو کین سی تُہۍ ہیٚکِو وٕچھِتھ یہِ چھُنا ٹوٹل گورنمنٹ فیلئر اَسہِ چھِنہٕ پیشَنٹ اگر پیشَنٹ واتناوَن ہاسپِٹَل اَسہِ چھِ پٮ۪وان صرف ہیٚکِس پٮ۪ٹھ تُلُن جِناب بہٕ چھُس نٔیہِ بٔستی سیٖر ییٚتی حظ روزان اَسہِ اوس راتھ تہِ پیشَنٹ ییٚمہِ حظ کوٚر تۄہہِ وٕنۍ ذِکِر سُہ پیشَنٹ پیوٚو اَسہِ راتھ نَکھَس حظ تُلُن یہِ چھُ ٹوٹَل گورمٮ۪نٛٹ فیلیر ییٚتٮ۪تھ چھُنہٕ کانٛہہ اِدارَے واتان ٹاونَس اگر أسۍ کَتھ کَرو ٹاونَس نِش چھِ واتان حظ ٹاونَس چھِ وٕنۍکٮ۪نَس مِشیٖن حظ چَلان یِم گامَن منٛز مطلب روزَن وٲلۍ یِم چھِنہٕ حظ یِم چھِ پیدٕ اَسہِ چھِ واریاہ سفر کَران مُشکِلات چھِ واریاہ ییٖژاہ أسۍ ہٮ۪کو نہٕ بیان کٔرِتھ کِہیٖنۍ اَسہِ چھِ گورمٮ۪نٛٹَس یِہوٚے اپیٖل کَران اَسہِ مہٕ یہِ بید باو مہٕ کٔرِو لوٗکَن منٛز کِہیٖنۍ گامَن منٛز تہِ لوٗکھ روزان ٹاونَن منٛز تہِ روزان اَسہِ چھِنہٕ حظ کانٛہہ حقٕے تیٚلہِ بَنان أسۍ سون پیشَنٛٹ گژھِ مطلب آسٲیشہِ سان ہاسپِٹَل واتُن اَسہِ گژھن باقٕے فیسَلٹی روزٕنۍ یہِ چھِ ٹوٹَل گورمٮ۪نٛٹ فیلیر ایریو مےٚ اگر دیکھا جایگا کہِ بہت دِقت ہے پرٛابلِم ہے لوٗکَن کو مطلب لِنک روڈے ابھی بنٛد ہے سب گاڑیاں سب بنٛد ہے ابھی اگر کوئی پیشَنٛٹ ہوتا ہے تو اس کو انسان مطلب کیا کرنا پڑتا ہے ابھی کیا بتا سکتے ہیں بیمار ہوگا تو اسے پیدل آنا پڑے گا کیونکہ روڈ بلاک ہے آپ نے خود بھی دیکھا ہے روڈ تو بلاک ہے اس لیے کوئی انتظامیہ ادھر کوشش نہیں کرتی ہے جو بالکل حظ بالکل تمام حظ تمام آفسرس یتھ باوجود ونکینس ساری بیت اپ ڈاؤن سوری حظ تو اس حظ چھ راتھ لیڈیز أکِس سۭتۍ گرسیر حظ برکھ لوگمت یِژھ پھِر تٔمِس برٛکھ لوٚگ نہٕ حظ پَتہٕ حظ پیٚیہِ اَسہِ ناو کَرٕنۍ ناوِ منٛز پیوٚو اَسہِ بارہمولہ واتُن حظ پَتہٕ پیٚیہِ اَسہِ تَتہِ پٮ۪ٹھ سُہ بارہمولہ نِنۍ تٔمِس حظ پھُٹ سُہ بَکوٹ پَتہٕ یَتھ باوجوٗد تٔمِس سُہ بَکوٹ اَکھ پیٚیہِ کَڑٕنۍ تہٕ کانٛہہ اِنتِظام اوس نہٕ سانہِ خٲطرٕ ییٚتہِ ترٛٮ۪ن گامَن منٛز کِہیٖنۍ نہ پٮ۪ٹھسیٖر نہ ماسیٖر نہٕ گُرسیٖر حظ کِہیٖنۍ حظ معموٗلی شِنلَو اَکھ تُجِکھ بَس أتھۍ سۭتۍ درٛایہِ